متاں کہیں صورت وچ مل پوویں، ایہو خیال جو آئے ودے پندے ہیں۔ جیو، جیو، سرائیکی دھرتی دے شاعر۔ کدی ایں در تے، کدی اوں در تے، ہر در دھڑکائے ودے پندے ہیں۔ کہیں خیرات پدی کشکول دے وچ، کہیں جھڑک الائے ودے پندے ہیں۔ دل دور پنݨ کوئی پیشہ نہیں، تیݙے عشق پنائے ودے۔ زبردست مقابلہ، جیو، جیو۔ غزل کجھ شعر، ہک شیرے کوں چم ہتھ نال چن بھیڄے نس، اوں پھیر کوں نہیں ڈھیرے کوں۔ جیو، حیا چا، حیا چا۔ جݙݨ دا محبوب نکھڑ ڳیا، قسم خدا دی حویلیاں کوں۔ والو حویلے والا۔ بھلا خوشیاں کہیں کوں چب پیندن، کوئی خوشی ٹھکرا پتہ۔ جیو، جیو، حیاتی۔ جیڑھی چیخ پکار کوں مکر آہدیں، او توں چا بݨا۔ واہ، واہ۔ واہ، حیاتی، حیاتی۔ حیاتی ہووے۔ جے رووݨ اپݨے وت ہوندے۔ سرائیکی دھرتی دے شاعر۔ رو ݙکھلا پتہ لڳ ویسی۔ جیو حیاتی۔ جیویں عمر نبھیے شاکر دی، ایویں ہک منٹ نبھا۔ واہ، واہ، حیاتی، حیاتی، سرائیکی دھرتی دے شاعر زندہ باد۔ زندہ لوشے۔ دلدار مٹھا تیکوں آکھیا ہم توں چھوڑ ویسیں۔ جیندا۔ دلدار مٹھا تیکوں آکھیا ہم توں چھوڑ ویسیں، ول ول قرآن تے ہتھ نہ رکھ، نہ قسماں چا توں چھوڑ ویسیں۔ جیندا، جیندا۔ کجھ سوچ سمجھ تے فیصلے کر، نہ جوش ݙکھا توں چھوڑ ویسیں۔ کر شاکر کوں برباد سڄݨ، نہ لوک کھلا توں چھوڑ ویسیں۔ اساں لوک غریب ضرور ہیسے، اساں پیار نبھاوݨ ڄاݨدے ہیں۔ جیو۔ اساں کوڑیاں قسماں نہیں چیندے، اساں سچ الواوݨ ڄاݨدے ہیں۔ اساں کہیں کولوں چن نہیں ݙردے، اساں سامݨے آوݨ ڄاݨدے ہیں۔ ہک کفن دا ہا کل طریقہ میݙا، کوئی گھن تے تیݙا ناں چا ڳے۔ میݙی رلدی لاش بے سانگی کوں، تیݙے شہر دے کالے کاں چا ڳئے۔ کیا بات ہے یوسف بھائی۔ گھر اڄڑدا ݙیکھ کے شاکر دا، کوئی در پٹ ڳئے، کوئی تھاں چا ڳئے۔ ہر غم دے نال رشتہ خوشیاں دا، ہر غم دے نال رشتہ خوشیاں دا، کݙاں خوشیاں تے کݙاں غم آسن، زندگی دے کوئی موڑ ہوندن، ہر موڑ تے درد الم آسن۔ کہیں موڑ تے توں حوصلہ نہ چھوڑیں، اے حوصلے تیݙے کم آسن۔ پہلے غم دی فصل پکا شاکر، وت خوشیاں ڄم آسن۔